پیسے کڈھ، پیسے، ٹر ڳیا۔ بات آج کے دے پیسے۔ ہاں، تے ہݨ پیسے جمع نہیں کرایا۔ جمع مسیت تے ݙے، میکوں ݙے۔ اوئے، تیکوں ݙتے وے، جوار تیکوں ݙتے وے، کپا نہ مغز نہ کھا کہ میں بیمار بندہ، میرا مغز روزانہ نہ کپا۔ اتھاں مسیت تے پیسے ݙتی آندے، سدھا میرے کول لڳا۔ گھنݨ توں ویندے اتھاں۔ میں تے گھندا ودا نا مسیت دے کھاتے۔ مسیت دے جے ٹوپے جانن، جتنے آنن میں مولوی دے بھوائیں کے رکھ ݙے۔ تے جے میرے کولوں پچھݨ آئے جو بھئی کتنے ݙیوݨن، او یاد کوئی نہیں۔ تاں کہ 500 ݙے ݙے، میں او ݙتی۔ پیسے میں نہ ݙے آواں۔ آپ نہیں میرے کوں ہتھ ݙکھدے ہن۔ تے تاں او تاں آپ ہی ݙتے۔ توں مغز نہ کپا، توں پیسے کڈھ۔ اے ہر پھیری میں اڄ اکبر کتھاں ہے؟ اوندا او شودا نکل ڳیا ہے۔ ساڑی کھڑے ہوندے ڈھیر سارے پیسے دفن خفن کیتی کھڑے۔ پیسے میں کڈھ ڳیا۔ کھا ڳیا اسے مرائے۔ میں کیا کھا ڳیا؟ او غریب بندہ ہے، روزانہ اوکوں توں کپائی رہندے، اوکوں ذلیل کریندے۔ میں کیا ذلیل کیتے؟ توں تے چھوڑ کے پیسے کھادے نہیں وے۔ کس دے کھادے سے؟ روزانہ جو 10، 20 پیسے ݙیوݨے ہوندے ہݨ آوے نا آگے۔ کتھاں او ݙیندا پئے؟ حق تاں بݨدا ہی ہوندا منگݨ نا۔ کیا ہر روزانہ کیا ہݨ 20، 10 واسطے تیرا مغز کپائی رہوے بندہ؟ کݙاہیں بندہ ݙے توں تے ایویں کر تے اڳاڑی چھوڑ۔ ہاں۔ بس ختم۔ اڳاڑی چھوڑاں۔ اے اڳاڑی توں چھوڑ، توں بے ایمان بݨیا کر۔ ہاں، توں اے اڳاڑی نہ کر۔ نہ روزانہ توں کیا؟ مسیت تے جے ونڄݨ پوے نا، انہاں کوں آکھی ایکوں نہ اٹھاؤ۔ ہیلو، اڳاڑی توں چا کر، بس توں چھٹل ہے، میں کراں تے میں ٻیا کر۔ توں چھٹل۔ میں تاں اڳاڑی نہ پیا کرے۔ ہاں؟ میں چھٹل؟ ہاں، توں چھٹل۔ کوئی ٻیا بندہ کریسی؟ جون کرے توں چھٹل۔ ٹھیک ہے، میں پچھوں گے کیا؟ تیکوں مولوی آکھے نا، توں آکھ ݙیویں یاد خان میکوں روکے۔ یاد خان مولوی نال آپ توں رابطہ کر۔ نہ توں بیٹھا کر، توں ڳالھ سݨی نہ کر۔ توں تاں مولوی کوں ہٹک ݙیو۔ نہ ڳالھ۔ ایں بندے کوں پیسے نہیں، ایں کوں پیسے نہ گھنسی۔ ڳالھ تاں میری سݨ۔ مولوی میکوں آکھسی میں تاں اٹھی کھڑساں، استاد ہے، میں نہیں کر سڳدا۔ کوئی نہ۔ توں مولوی میکوں آکھے نہ مڑی۔ تساں مولوی کوں ونڄ کے ملو۔ اچھا بھئی ہے۔ ہاں۔ جو توں ولا اڳاڑی تے آسیں، میں ہک چوانی نہیں ݙیوݨی تیکوں۔ اے ہݨ تک پتہ ہو۔ ہک چوانی۔ نہ ݙے، توں تاں نہ ݙیوے۔ ہاں، بس ٹھیک ہے۔ میں نہیں ݙیوݨی۔ میری شکایت نہ کریسیں جو پیسے نہیں ݙتے۔ شکایت؟ ہاں۔ مسیت اعلان کریساں۔ کیوں بھائی؟ مطلب، تے میں توں ہک اعلان کر، میں چار اعلان کریساں جو چور ہے، چور ہے، چور ہے۔ وڈ سا۔ توں ہک کرا، میں چار کریساں، ٹھیک ہے بھائی؟ کوئی ثبوت ہے میں چور ہاں؟ ہاں؟ او عمران خان ہتھ رکھی کھڑے، ٻہوں کوئی بندہ ہی ݙے تھی۔ ڳالھ میری سݨ بھائی، ڳالھ سمجھ، ڳالھ میری سمجھ۔ اڳاڑی کریں، اڳاڑی کریں، ٹھیک ہے، توں کر اڳاڑی۔ لیکن بے ایمان کی دھوکا کیوں کریں؟ میں کیا بے ایمان کی کیتی ہے؟ یار۔ مسیت بے ایمان کی تھیندی اللہ۔ یار، تیکوں 500، تساں کتنے؟ میری ڳالھ سݨ، میری ڳالھ۔ کٹاوݨے کتنے ہن؟ میں اوکوں آکھیا 50 روپیہ کٹا ݙے۔ 450۔ کون سی آکھیا؟ میں تے لڳی آں نا، ٹوپی گھن کے اڳوں۔ اے تاں میں وی ݙٹھے، اتھوں گھن کے بیٹھا، پیسے بقایا ہن چاتن ٹوپی چوں۔ میرے کول آئے جن کتنے ݙیوݨ مسیت وچ، میں کہ 50 روپیہ۔ اے میرے کول آیا۔ پیسے ہی میں ڳݨدا ݙٹھے، ایں ٹوپی چوں چاتے۔ او تے ٻئے بندے دے، ٻئے بندے دے۔ ٻیا گواہ لبھ ڳئی، مسیت دی ٹوپی دے پیسے چاہاں ہے۔ یار، او تاں مسیت دے پیسے نہ کھادے کر، مسیت بڑا اوکھا شے ہے۔ اے دستی والا کم نہیں۔ نہیں، مسیت تو اوکھی چیز ہے۔ ہاں۔ تے توں جیڑھا منگدا کھڑا، مسیت ݙے آئے، لا، لا، میں تاں اپݨے منگدا کھڑا، توں تاں مسیت دے کھادا کھڑا ہے۔ بقایا تے راشد کوں آسو اے پیسے۔ اے، چلو راشد کنے؟ راشد پیسے توں گھنی، میری کیتے شر ہے۔ او جݙݨ کدی مسیت وچ پیسے ݙیندن چا مسیت وچ۔ اتھاں آ ویندن، آہدن سارے مسیت والا بقایا ݙے۔ ہاں، تے او 100 ݙیندن تاں 20 روپے چندا۔ 500، اوں والے موقع تے آ کے نا سارے بقایا ݙے۔ میں گھندا جو ڳیا۔ 450، 500 ٹوپی ساݙی تے میں والا گھندا چپ کر کے بیٹھا رہ ڳیا۔ ہݨ عابد دے مری چڑھا بیٹھا ہے۔ 450 میں ݙٹھے چڑھا بیٹھا۔ ہݨ میں ہک وار توں اڳاڑی چھوڑ۔ اکبر دے پیسے میں دفن خفن کر کے ݙینے 30، 40 روپیہ۔ بس۔ میرے ایویں 20، 25 روپے روزانہ دفن کر ویندے، مسیت دا جوان ہے۔ اے اڳاڑیاں پیا کرے۔ 25 روپے۔ مسیت ہے 20، 25 روپے ݙیندے توں کیوں کہ؟ اوئے توں ایندا علاج کیا کروں اساں، میں اے ݙسا۔ روزانہ تے سب شرم آندی جو منگدے ہیں۔ ہݨ میرے کول 500 کڑا کھلے ہن کوئی نہ۔ میں پتہ لڳے ولا اے تماشا بݨسی۔ کڈھ کے نا 450 ݙے ݙیو واپس۔ تے میں مولوی کول ونڄے، میں مسیت تے لڳدا رکھیا، بھلا میرے کول آ۔ مولوی کول ونڄے، میں 500 ݙتے، ٹوپی پیا ہوسی، بقایا میرا ݙے۔ مولوی میں خدا میں نہ مار سڳے۔ بقایا کیا بچا؟ ہاں، پیسے توں گھن کے گھنا مولوی کول۔ تے مسیت تے جا کے بقایا ݙے، ہݨ اتھاں دکان تے آ کے بقایا ݙے۔ چوارے مغز نہ کھپا، پیسے ݙے۔ آدھے تاں میں چٹی بھرے نا۔ بس توں چٹی بھر، توں پیسے ݙے، روزانہ تماشا چھوڑ۔ یا چٹی بھرݨ ݙے، ہاں تے ہاں۔ ݙیو یار، ݙیو، مولوی دا بقایا ݙیو۔ چٹی بھرݨ ݙے۔ توں میکوں اے تک کیتی کھڑے۔ مسیت دا چندہ ݙینا نا، مسیت دا چندہ۔ ہاں۔ او توں حافظ کوں آپ ݙتا کر ڈائریکٹ۔ بس ٹھیک ہے۔ آپ ݙیسی ہݨ۔ اڄ والے ݙے بس جان چھٹی۔ اڄ والے حساب برابر تھی ڳئے۔ کیوں بھائی؟ ٻال کول ختم تھی ڳیا تیرا میرا حساب کتاب۔ اے کیا ڳالھ تھی؟ 500 روپے توں لڳا۔ کوئی نہ، کوئی نہ۔ 20 روپے مسیت ݙے نا، توں میکوں 500 ݙیوݨ والا ہے۔ اوئے ڳالھ میری سمجھ، پیسے کڈھ، روزانہ تماشا نہ بݨا، چوہر کہیں ویلے ڈھیر بے عزتا تھی ویسیں۔ ڈھیر بے عزتا تھی ویسیں۔ کلے کھا لے گیا۔ اے دستی نہیں۔ کلے او ݙیہاڑے اونکوں وچ وچ مطلب رسا پاڑ تے کمبھار ڄݨے۔ اوئے ہوئے۔ میں چھڑائی تائیں۔ ݙانگ جلے چا اے پورا مسیت دا جمعہ پڑھ کے سدھا اتھاں آوݨے۔ ٻیا جوان اتھاں ݙانگ چا آئے۔ اے کم کر کے نہیں تاں میݙے سینے آ۔ جو تاں اٹھ کڈھے آ۔ اتھاں میں پیسے کیتے، پیسے سٹ کے میݙے کھلدا آئی بس۔ میں ٹوپی آپ کول رکھ ݙتی ہے۔ ولا میکوں آہدے پنجا کٹݨا ہے، او میں ٹوپی آپ کوں ݙتی کھڑا ہاں۔ میں نماز پڑھدا لڳا ہاں۔ او تے یار ٻئے بندے کوں ݙتے ہن پیسے۔ او ندیم سرگانی آ۔ چلو ارے حافظ کولوں پچھدے ہیں جا بھئی ٹوپی اچ کتنے ہن نوٹ 500 والے۔ ہاں۔ بھائی اتھے پتہ لڳ ویسی۔ ہاں سئیں؟ ہاں، ہاں۔ کھرا کھوٹا نکل آسی نا۔ بالکل۔ اگر ہک ہئی تاں وت حیات خان دے ہن۔ اگر ݙو ہن۔ میری ڳالھ سݨ۔ تاں وت ہک حیات خان 500 ݙتے۔ ہاں۔ ہک 500 اوں ݙتے۔ ہاں۔ جیڑھا حیات خان والا 500 وچ پئے اوئے، اوئے پہلے کوڑ تے سکھ۔ کوڑ تے پہلے سکھ جو ای مریندا رہندے۔ کیویں؟ پکا گھن کوڑ، پکا کے بعد وچ مار۔ میں کوڑ کیا سکھاں، جیڑھی حقیقت ہے میں او تیکوں ݙسیندا کھڑاں۔ اے حقیقت ہے، حقیقت ایویں ہوندی۔ 500 تیرا ٹوپی اچ پئے تھیا۔ اوئے نکڑا مولوی ڳولا پا، مسیت تے کتنی اڳاڑی تھئی ہے، مولوی ڳولا۔ مولوی ڳولا پچھو ہاں، مولوی کول کتنے پیسے؟ اے روزانہ کیا تماشا بݨائی پئے؟ مولوی کور تے ساݙا۔ اللہ دے بندے۔ ایسا ہو رہیا، ہو رہیا۔ اچھا، ہݨ میں حافظ کول پچھدا، توں چپ چپاتے نال کھڑا رہسیں۔ ہاں، بولی نا، چپ۔ نہ، جس ویلے میں حال مکیساں، پچھے منہ دے نال حال توں کریں۔ ہاں، چلو ٹھیک۔ حافظ صاحب، ٹوپی چ 500 والے کتنے آ؟ 500 والا ہک ہئی۔ ہک ہئی۔ ہاں۔ ٻیا کہیں دا؟ ہݨ ݙسا، کوڑا تھی ڳئے کوئی؟ ہک تیرا 500 والا۔ ہاں، ٻیا کہیں دا؟ ٻیا میں جیب 500 کھلا ݙتے۔ ہݨ تے کوئی نہیں، ہݨ تیرے کہیں دے ہن، ہݨ کہیں دے تھی ڳئے۔ تیرا 500 تے پئے نا ٹوپی۔ نہ، نہ۔ اڳیرے کہیں دا ناں گھدا ہس؟ یار، او تاں میں ٻئے بندے کوں کھلے ݙتے۔ سرگاݨی دا ناں گھدا۔ اڳیرے سرگاݨی دا ناں گھدا۔ میں آپ جیب جو کھلے۔ ݙاڑھی کوں ݙیکھ، اپݨی کالی ݙاڑھی کوں۔ رسول پاک دا سنت توں ہی رکھی کھڑے، بولوا۔ 500 دا رولا پئے ڳئے سدھا۔ 500 دا۔ 500 دا۔ 500 مسیت تے ݙتے سی۔ مسیت والا 500 میرا ہے۔ 450 میں ولا ݙے۔ میں کتھوں ݙیواں؟ مسیت وچ میں گریا ہاں۔ ڳڑ ݙیوایا جا ڳڑ۔ اوئے میاں پہلے رولا مکاوݨ ݙے، تیکوں ڳڑ دی ہے مولی۔ رولا مکایا، تیکوں جو سݙے سی، تیکوں ڳڑ دی تھی ڳئی ہے۔ کلو، کلو۔ رولا مکاؤ پہلے ہوندا۔ تیکوں ودھ ڳڑ دی ہے۔ بس توں سارا 500 ولا ݙے، اوکوں آپ ݙے 50۔ ہاں۔ اے 500 تیرا ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے 200، 250 روپیہ یکا ہے۔ ہاں، تے پچھے کیا کراں میں؟ پچھے، ہاں، تے توں اوندا 500 کوں ولا ݙے، او آپ ݙے، آپ۔ ہاں، بس ٹھیک ہے، بس 500 ولا ݙے۔ بس فیصلہ۔ میں آپ کوں آپ ݙیساں، بس جان چھٹی۔ مولوی صاحب، اڳوں تے اڳاڑی تے نہ اٹھاویں۔ اے مسیت دے جیڑھے ہک والی چندے ڈبے چ آ ویندن، واپسی کوئی نہیں تھیندے رہندے، تے خیال ہے اوندا۔ او تیری ڳالھ صحیح ہے۔ اے تالے چ پہنچن پیسے، واپسی او اپݨا او ڳلا یکا کٹ کے مسیت وچ پا، واپس نہ آساں۔ میں نہیں پیندا نا، اپݨے حساب نال۔ ہاں، ہاں، کٹ۔ اساں اپݨے حساب نال پیندے ہیں نا۔ ہاں، تے اپݨے حساب نال پاتے۔ اے 500 تے پا ݙتے، واپسی کتھے؟ میں کھلے جو کوئی نہ ݙیوݨ دا نا، رب دے ناں تے۔ بس آ کے 500، رب دے ناں تے، او بڑا پہاڑ پٹی کنے 500 ݙے۔ پچھلی واری بھائی کوڑا تھی ڳیا نا، ہیں؟ کوڑا تھی ڳئے۔ ہاں۔ کوڑا کتھے تھی؟ میں جیب چٹی بھرا پیا حافظ صاحب۔ چاہے 100 ہی وی۔ اے ہک۔ کے تک کھاسن 400 روپیہ؟ ہاں۔ گھروں ݙیندا پئیں۔ اے 300 ہی وی۔ اے 400 ہی وی۔ ٹھیک ہے۔ اے 50 روپیہ آ ڳئی۔ نہ، نہ، ہݨ 500 روپیہ اور چا کے ݙے۔ اللہ دا نام مراج تے توں کیوں میں خراب کیتی کھڑا ہے؟ کیویں خراب کیتی کھڑا ہے؟ تیرے سامݨے مسیت دے پیسے پاندا۔ اے 500 کائیں چاتے، اتھاں جر ہݨ رکھے وی۔ اے کتھاں رکھے وی؟ اتھاں ہی، بل دے اتے۔ توں ہل ڳئے، توں ہل ڳئے ہݨ۔ جمعے والی دی ڳالھ۔ اوئے، اے غیر اتھاں ہی رکھے وی۔ میں کونے چاتے۔ کائیں چاتا؟ میں کیسے پتہ کائیں چاتے؟ میں اتھاں پیسے اے ناصر چاتن 500۔ اے میکوں کہاں ݙتی، میکوں تے دکان چھوڑ ونڄاں۔ چھوڑ نہ ونڄے تے ہݨ چل 500 یار، ہک 500 تے تیکوں بقایا ݙتے، ولا ٻئے 500 کتھوں آ ڳئے؟ اے ݙوجھا 500 کیندے ڳئے؟ تیکوں پتہ، دس تیرے پیسے کوں ہتھ ہی کون لیا، اے مسیت والا نے، اے مسیت دا ہے پیا۔ ہاں، جس دا ہی ہووے، او ݙیکھو 500 نہیں پیا مرا۔ نہ، میری دکان دے پیسے کون پے رہندے، تیرا میرے جو کھولیا وی کتھاں آئی او 500؟ 500 پیا ہی پہلے۔ کوئی نہ آئی۔ اللہ دی، اے جی میں کھاندی نہ۔ 500 کوئی نہ آئی تیرا۔ تئیں لٹ، تئیں لٹ۔ ہاں۔ مسیت دے والا ہی تاں ولیا۔ اے کتھوں ݙے، او ݙیکھ رکھی کھڑے اتھاں۔ میں اوندا کیا لیندے نے پیسے جیب وچ میں ݙتے نوں ݙتے۔ کتنے پیسے؟ واہ جی واہ، تازہ جمعہ پڑھ کے آیا تے کس دے پیسے؟ ولا ٻئے 500 رولا پئی کھڑے۔ اوئے، 500 کھلا ݙتے پیا، صاحب، اے حال ݙیکھو۔ 500 بل تے اتے رکھے نہیں۔ او چا کے ݙیندے، بس ختم۔ او جو منگدا کھڑے۔ او تساں جو میرے تے کوئی کیا مطلب؟ پیسے تیں چاہیدے، او منگ چھڑیندے۔ یار، او ڄاݨ، توں ڄاݨ، میرا ایندے وچ کیا؟ کیوں بھائی؟ ہاں۔ پیسے توں چاتی کھڑے، او ڄاݨے تے میں ڄاݨاں۔ میرا کیا واسطے؟ پیسے کھلے کھلے کیا نہیں کھلے کتنے؟ میرا 500 لا۔ ثبوت ہے پیا، بندے کتنے؟ 500 تے کیوں لا ڳیا؟ میرا پیسہ کدے ویسی؟ میں کوں ݙتے وے؟ واہ بھائی واہ، اے جتھاں پائے ہن، مطلب کہیں چاتا؟ نہ، تساں کتنا پایا یار، ہکو 500 چاتا مسیت دے۔ او تاں مسیت وچوں آئے نا، ٹوپی دے وچ۔ ہاں۔ ٻیا 500۔ او آپ 500 تھئی، او 500 دی۔ ہاں، تے ٻیا۔ تیرے سامݨے میں 500 نہیں کڈھیا۔ نہ، ہکو 500 کی دی اتاں۔ الزام تساں گواہی ݙیندے وے، پیسے میں چاتا۔ کھلے ہوں 10 کون لے 500 میرا، میرے کوں 500۔